لا افخخ ولا جدي ولا اروح اخلي مرتي تطلع من غير شغله. زين، الحمد لله والشكر، عايش روح بهذا النسيكولا ولا هم يردون. جت نوم هاي طق راسه. ولك جت متعيني يا ابوي، شوفها شوفها، ابن عمي باوع له حتى تقول هذا يكذب، باوع له شوف. لا عمي صادق، لا. لا حول ولا قوة. شوف ابن عمي باوع له، هاي تقبلها انت بشرفك، انت شاب تقبلها؟ ها شوفه قام يزاقط كض راسي. اسم الله الزاهي، اسم الحسن. لا حول ولا قوة إلا بالله. لا تضحك، خلينا نشوف الا ينزل. خلي خلي خلي، لا تمسحني. ها شوف، هذا كبيري ترى، بعد ما عندي كبير، هذا هو كبيري ورقة طيب، هذا كبيري ما عندي كبير هو. شوف اطلع قدامك، شوفه. هاي الشمرة دائما بي. ها هاي هو، هاي هسه اطلع قدامك فد شوية، اظل الطم حداد. الله. والله اظل الطم حدادي واظل اصيح الو لا تعالوني ما تعبي. الله. لا حول ولا قوة. شوفه وظال انا لا راتب ولا هاي، هسه مو الخاطري، الخاطر هالمريض هذا شاب يعني وين يروح؟ يا ابوي. يما اتمنى فيا ولا فيك. يما فيني جدك يما. فكينا البنك، فكينا البنك لا يموت. يما يخبر والله يروح ويموت دايم. لا حول ولا قوة إلا بالله. تتمرض وياه أنت؟ وأنا جاي الله كريم، شنو نفعي؟ شنو ظلت شنو بعد؟ واجب شنو ظلت؟ الله وكيلك لو عندي بندقية انتحر، الله وكيلك انتحر. زين. يومية تموت هيك؟ هالموت؟ اي هالموت هاي يومية موت. بيش عايش بالسيكون، خذوه خذوه انتم عمي ما اريد. اي والله شو اللي بيه؟ خذوه وياكم، ما اريد. هذا الشاب الحلو. اي. هذا الشاب الحلو. اي، خذوه. هذا هسه وقت خيره. اي، هو وقت خيره، هو بعد بخير. هو ها طاح، شوفه ظل يرفع، شوفه، شوف شوف الصلب، شوف ما ادري مات. شوف منين اجيب له؟ قل لي انا. هسه انتم متمرضين وياه. انا مريض هسه. انا شنو؟ انا مع احتراماتي لكم واحتراماتي للقناه، انا هسه شنو يمك؟ انا هسه مريض من قاعي. حقك والله، شوف ابنك. وحق لا اله الا الله مريض من قاعي، وحق زينب والزهر. هذا كنت تنتظره يعينك. يعيني، ها شوفه يطيح قدامك. الله. والله. شو يصير بك؟ يصير حتى تشوفني هذا تصرخ واضغط ودق على راسي، شو اسوي؟ عزيز عندك. شلون ما عزيز؟ اعز من روحي، اعز من قلبي، هذا قلبه طيب، شلون؟ شغلتني. تشوفه قدامك وما عندك فلوس اللي ما عند، الله وكيلك ما عنده، ويا ريت يوميا يموت بيه. الاغنياء هاي تجي والله العظيم شابحته وخلص وخلصه مني، مو خلصه من عيشته، لا والله خلصه مني. تباوع علي ما تقدر تسوي له شيء. ما اقدر اسوي له شيء. هل شفتوا قدامكم، شفتوا ابو علي هل حالته هاي تعبانه، وابنها عباسه تشوفونه تعبان، وانتم تشوفون يعني وقعاته، كل وقعه ولا الثانيه. انت توقعين وياه؟ طبعا، كما كأن احنا مرضى مو هو. ابنك عزيزي. طبعا عزيز. كبيرك هو؟ شاب مثل الورده، بساعة بساعة. كبيرك هو؟ كبير نعم. تباوع على ابوك، تنقهر على ابوك وامك؟ اي والله. اي. ايش تشتغل هسه انت؟ انا قواطي. تلم قواطي؟ ايه. ليش ساعة تطلع؟ اطلع ب8 ارجع الساعة ب12. الظهر؟ ايه. شو تجيب؟ اجيب 1500 2000. يعني هسه عيشة البيت عليك كاظم؟ ايه. بس بعدك صغير انت. شو اسوي؟ المدرسة؟ ما تحب المدرسة؟ ايه. تحب المدرسة؟ بس وضعكم تعبان؟ ايه. تعطيه لامك ذني؟ ايه. ها؟ ايه. شو تريد تقول بالله كاظم؟ اريد اسمعك انا. محتاجين شيء؟ ايه. ها؟ بس رحمة الله عبيسي طيب وجاهل حسين. نرجو من الله سبحانه وتعالى أن يتواصلوا ويانا الناس الخيرين المؤمنين، وإن كان الدنيا ما خفة، لكن يحتاج أنه الدنيا بلاها كثير يا جماعة، وما تدفع هذا البلاء إلا بالدعاء. فهذول اللي يدعونكم ذول ينقذونكم من 70 مئة سوء، صدقون إخوان. ولهذا أنه هناك أرقام أسفل الشاشة بإمكانكم الاتصال والتواصل معنا، وإحنا أيضا بدورنا نستلم طلباتكم عطاءاتكم. وإن شاء الله إذا كنتم في خارج العراق أو داخل العراق أن تقدموا عطاءاتكم لهذه العوائل، كما قال الإمام الصادق سلام الله عليه: لو اجتمعت الصدقة على 44 كفا كلهم أجروا. ولهذا نطلب الأجر والثواب من الله سبحانه وتعالى.